اس پروجیکٹ کی اتنی زیادہ پذیرائی اور اتنی زیادہ کوریج نی وجہ یہ ہے، عوام نا ارباں روپیہ سی جڑا اتھا لگیا سی، اور مڈل چوں اس جگہ پر کوئی بیم نہیں سی بنی سکنا، نہ ہی کوئی پلر اتھا بنی سکنا سی، اور اس نے وچ دلدل سی۔ اس وجہ تو جناب اس کی کمپنی جڑی نا چھوڑی کے لئی گئی، اور 18 تو 20 سال جڑا وا اتھا بے شمار گورنمنٹاں آئیاں، لیکن کسے بھی اس نے پر دلچسپی نہیں لئی، اور اے پل جڑا بالکل اسے طرح پیا رہیا۔ FWO کول جناب اس نا کانٹریکٹ گیا ہوا ہے، اور اس نی جڑی مکمل ہونے نی تاریخ ہے نا، او تساں کی پتہ ہی ہے کہ مارچ 27 ہے، لیکن انشاءاللہ 2026 وچ اے پروجیکٹ مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ سب تو پہلے اس نا 40 میٹر ہے جڑا اے بیم ہے نا، اے بنتا سی۔ 40 میٹر نا اے بیم جڑا تیار ہوئی گیا سی بالکل آخری پلر تک، اور آخری پلر اس سائیڈ اپروں وی جناب اس کی ڈبل کیتا، اور اس سائیڈ نا جڑا آخری پلر سی نا، اس کی وی ڈبل کیتا، اور اس نے اوپر وی 40 میٹر نا بیم تیار کیتا، اور میرپور سائیڈ اپر وی، ٹھیک ہے، اے دوئے مکمل ہوئی گئے سن۔ اور پھر اینڈ اچ جڑا نا اس نے درمیان، جڑا تساں کی ہوا نے اندر سپیس نظر آئی رہی ہے نا، دوواں بیماں نے، او اگے جڑا کم ہویا ہوا ہے، یہ سارا ٹوٹل جناب وقفہ سی 160 میٹر۔ ست سیگمنٹ جڑے نے مکمل ہوئی چکے ہیں میرپور سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر جناب اٹھ سیگمنٹ جڑے مکمل ہوئی چکے ہیں۔ کیسا لگی رہیا تساں کی اے ویو؟ تساں لازمی کمنٹ کری کے بانا میں، کیونکہ تساں نی بہت زیادہ فرمائش سی، اور انشاءاللہ جیسے جیسے ہن سیگمنٹ اگے جانے جاسن، انشاءاللہ بیس آلی سائیڈ اپر تساں کی ویو کرانے جاساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال، اور موجود ہاں منگلا ڈیم نے کنارے۔ اور تساں نی بھرپور فرمائش پر جناب اج تساں کی رٹھوعہ ہریام برج نا ویو کراساں کشتی نے ذریعے۔ بالکل جناب اتھوں کشتی تیار ہے اور اس نے بیساں اور تساں کی دوواں سائیڈاں نا ویو تکاساں کہ جناب جڑے جڑے سیگمنٹ مکمل ہوئی گئے اور مڈل وچ جاساں اور کوشش ہوسی کہ تساں کی جناب اسلام گڑھ سائیڈ پر بھی لے کے جاواں تے تساں کی جناب کمپلیٹ ویو کراساں ادھر نا۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ جڑا نا بہت زیادہ پسند آسی۔ تے اچھو ہن سٹارٹ کرنے اپنے سفر نا تے لے کے جانے آں تساں کی جناب بالکل مڈل وچ۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ وچ۔ اچھا جناب، بہنے آں ہن بوٹا چ تے اپنے سفر نا جناب کرنے آں آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سفر ساڑا جڑا نا او سٹارٹ ہوئی گیا وے۔ اے ہن بوٹ جڑی ہے نا پانی نے اندر لئی آئی ہے۔ ہن موٹر جڑا نا سٹارٹ کرسن جنریٹر، اے تکو جناب۔ چلو جی۔ سفر ساڑا جناب سٹارٹ ہوئی گیا وے۔ تساں نی بھرپور فرمائش پر جس جس بندے بھی فرمائش کیتی سی نا، اے جناب ولاگ آ جناب انہاں نے ناں۔ کچھ بندے جناب انگلینڈ تو انہاں نا تعلق سی، کچھ پاکستان تو سن، کچھ اٹلی تو سن جناب۔ اٹلی لیو سننے پے ہو؟ اے جناب تساں نے ناں ہے جناب، اج نا ولاگ کیا کہ تساں فرمائش کیتی سی کہ بوٹ چ بہی کے جناب ویو کراؤ اساں کی۔ تے جناب اج میرپور سائیڈ پر ہی کم نا وقفہ ہے اور اسلام گڑھ سائیڈ پر بھی، تے میں سوچیا کہ اج جناب بوٹ چ جلنے آں۔ دھند جڑی ہے نا، او بھی اج گھٹ ہے تھوڑی جی پہلے تو۔ ایئرپورٹ سائیڈ اپر گینٹری اس لے ستویں سیگمنٹ وچ کھلتی وی ہے، اور اسلام گڑھ سائیڈ اپر تساں کی پتہ نا کہ اٹھواں سیگمنٹ جڑا مکمل ہویا ہوا ہے، یعنی کہ ست سیگمنٹ ادھر تیار ہن اور چھ سیگمنٹ جڑے ہن او میرپور سائیڈ اپر تیار ہن۔ اے ہن اگے جلی کے تساں کی ویو کرانے آں، کیا جی لک بنی رہی ہے، جڑا تساں کی میں ایک اپنا سپیشل ولاگ دسیا سی، جس نے فرسٹ ٹائم میں تساں کی دسیا سی کہ جناب اس پلا نی شیپ کیا جی بنسی، کیونکہ اس لے کافی زیادہ بندیاں کی جناب یہ سسپینس سی کہ پل کس طرح بنسی جناب بغیر پلر توں۔ یہ آخری پول ہے، یہ رہی گیا ہوا پانیاں نے اندر میرپور سائیڈ پر، اور جڑا پارلی سائیڈ پول ہے نا، اے لا، اے پول اسلام گڑھ سائیڈ ہے، نالے تو پار ہے اے۔ اور اس سائیڈ پر تکو ہاں ویو نا، کیسا لگی رہیا۔ اج نا جناب بہت سپیشل ولاگ اور تساں کی بوٹ چوں بہی کے منگلا ڈیم نے اندروں جناب تساں کی ویو کرائی رہے آں رٹھوعہ ہریام برج نا۔ اور تکو جناب اجے تے بننے نے پروسیس وچ، جس لے مکمل ہوئی گیا تے پھر کیا جا ویو سی جناب۔ ٹاپ اپر کم وی ہوئی رہیا وے۔ اے تکو لگیا سائیڈ وال نا۔ اے تکو بندے لگے نے کم۔ اے تکو۔ سائیڈ وال نے پائے جڑے نا، او کھلان لگے ہوئے نے، تکو۔ انجن بند کر چھوڑیا ہوا ہے اور اتھا تک لگے سو کیا جا ویو ہے۔ اور جناب ادھر تکو، ایتھوں جڑا نا 40 میٹر سٹارٹ ہویا سی، اے تک لگے ہو۔ اور اے بڑا 40 میٹر ہے، جس کی اندروں ہاف کری کے نا تے اس نے اندر وزن پان لگے ہوئے ہیں۔ اور اس نا وزن پانے نا مقصد یہ ہے کہ اگلی جڑی سائیڈ ہے نا، یہ جڑی سو تکن لگے ہو، یہ کیاں کہ ہوا نے اندر ہے۔ تے جیسے جیسے اگے جاسی نا، کیاں کہ اگے والی سائیڈ پر وزن جڑا نا، او ودھنا جاسی۔ تے اس وزن کی مینٹین رکھنے واسطے نا، اس نا جڑا اے لا حصہ ہے نا، جڑا ہاف ہے اس سائیڈ پر، اس نے اندر جڑا ہے، او وزن پان لگے نے، تاکہ جڑا اگلا حصہ ہے نا، او بیلنس ٹکا رہے۔ یہ سوال ماڑے ذہن اچ سی، تاں میں آکھیا بھی ہن اج موقع پر آئے آں، تساں کی جناب اس نا سوال نا جواب جڑا نا اتھوں دئی چھوڑاں۔ اے دیکھو۔ اے تک پیا تساں کی بالکل واضح نظر آئی رہیا ہوا، ست سیگمنٹ جڑے مکمل ہوئے ہوئے نے۔ یعنی کہ ستویں نے اندر تے اس لے موجود ہے نا، اور چھ جڑے نا پچھے تیار نے، یعنی کہ ست سیگمنٹ آکھی سکنے، کیونکہ ٹاپ نی کنکریٹ تے جڑی ہوئی بھی ہے اس سائیڈ پر۔ اور ادھروں جناب ہن تکو تساں اسلام گڑھ سائیڈ، اس سائیڈ پر جناب ست سیگمنٹ جڑے نے او بالکل کمپلیٹ ہیں اور اٹھویں سیگمنٹ وچ اس لے انٹری ہے۔ اس وقت تک لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر بھی کل تساں کی دسیا سی جناب وہ سپیشل ویو کہ ٹاپ نی اور سائیڈ وال جڑی ویب نی کنکریٹ ہے نا، وہ سیم ٹائم وچ ہوئی ہے، کیونکہ اگوں ہن جس طرح تساں تکن لگے ہو نا، اس نی جڑی سائیڈ ہے نا، وہ بالکل کلوز ہونی جانی ہے اگلی سائیڈ جڑی ہے، اس وجہ تو جڑا نا ہن سیم ٹائم وچ جڑا نا دوواں سائیڈاں پر کنکریٹ پئی رہی ہے۔ ادھر تساں کی بالکل واضح نظر اچھنا ہوسی جناب، یہ ست سیگمنٹ جڑے نا، وہ بالکل فائنل ہوئی گئے۔ اور تکو جناب ادھروں ویو۔ او کیا حال ہے؟ پچھانے کون بندے تے؟ اے بندہ پچھانے۔ اے تکو جناب، اس وقت تکن لگے ہوئے ہو اسلام گڑھ سائیڈ، اور اس سائیڈ پر اجے جیڑا نا 40 میٹر نے اندر اجے فی الحال سٹارٹ کونی کیتا پتھر پانا، کیونکہ میرپور سائیڈ پر جیڑا نا اے کم سٹارٹ ہے۔ تکو ہاں جناب، اجے جس لے مکمل ہوئی جاسی نا، فیر اے جیڑا آخری پلر ہے نا، اس نے سائیڈاں پر جیڑی فولڈنگ لگی ہے، اے وی ساری لہی جاسی۔ اور اس تو بعد جس لے پانی بالکل اتھوں لہی جاسی نا، تے فیر اے جیڑا بیس وچ لگے نا، تساں کی جیڑے پول نظر آئی رہے نے، اے جیڑی شٹرنگ نے طور پر لائے سن، اے سارے لہی جاسن۔ اور اے اپروں جیڑے گاڈر پے ہوئے، اے وی لہی جاسن۔ اور بالکل جناب، اس نی اے جیڑی اپرلی فولڈنگ ہے، اے وی لہی جاسی۔ تے بالکل صحیح جیڑا ایکچوئل اس نی جیڑی لک ہے نا، فیر اس لے بنسی۔ کیونکہ اجے جیڑا نا بیس ہی تک لگے کتنا زیادہ پانی ہے، اور جب تک یہ پانی ختم نہیں نہ ہونا، تب تک یہ جناب یہ ساری جیڑی شٹرنگ ہے نا، اس طرح رہسی۔ فیر جسلے پانی لہی جاسی نا، فیر یہ شٹرنگ جیڑی ہے نا، ساری لاہی چھوڑسن۔ کیسا ویو لگی رہیا جناب تساں کی؟ ہن اساں دوسری سائیڈ جائی رہے ہاں اس نے، کیونکہ اس سائیڈ پر اساں آئے ساں اور واپسی جیڑی ہے نا دوسری سائیڈ نا وی تساں ویو تکانے آں کہ اس سائیڈ پر جناب کیا جا ماحول ہے۔ باقی ادھر تکو ہاں پانی۔ اس وقت تک لگی ہو اسلام گڑھ سائیڈ، اور ادھروں بھی کافی زیادہ پانی ہے جے۔ یا تکو جناب، اج منگلا ڈیم چ تکو سا کہ ٹاپ والی سائیڈ پر کیا ورکنگ ہوئی رہی ہے۔ ست سیگمنٹ جیڑے نا مکمل ہوئی چکے ہیں میرپور سائیڈ، اور اسلام گڑھ سائیڈ پر جناب اٹھ سیگمنٹ جیڑے مکمل ہوئی چکے ہیں۔ کیسا لگی رہیا تساں کی یہ ویو؟ تساں لازمی کمنٹ کری کے بانا میں، کیونکہ تساں نی بہت زیادہ فرمائش سی، اور انشاءاللہ جیسے جیسے ہن سیگمنٹ اگے جانے جاسن، انشاءاللہ بیس والی سائیڈ پر تساں کی ویو کرانے جاساں، کیونکہ ادھروں جیڑا نا تکنے نا ایک اور ہی مزہ آوے۔ کیا خیال ہے؟ ٹاپ اپروں تساں ایوری ڈے جیڑا نا ورکنگ تکنے ہو۔ سب تو پہلے اس نا 40 میٹر نا جیڑا اے بیم ہے نا، اے بنتا سی۔ 40 میٹر نا اے بیم جیڑا تیار ہوئی گیا سی بالکل آخری پلر تک، اور آخری پلر اس سائیڈ پر بھی جناب اس کی ڈبل کیتا، اور اس سائیڈ نا جیڑا آخری پلر سی نا، اس کی بھی ڈبل کیتا، اور اس نے اوپر بھی 40 میٹر نا بیم تیار کیتا، اور میرپور سائیڈ پر بھی، ٹھیک ہے۔ اے دوئے مکمل ہوئی گئے سن۔ اور پھر اینڈ اچ جیڑا نا اس نے درمیان، جیڑا تساں کی ہوا نے اندر سپیس نظر آئی رہی ہے نا، دوواں بیماں نے، او اگے جیڑا کم ہویا ہوا ہے، اے سارا ٹوٹل جناب وقفہ سی 160 میٹر۔ اور 160 میٹر چ تساں کی پتہ نا کہ پہلے جیڑے ترے سیگمنٹ سن نا، او 4 میٹر نے ہوئے ن، اور اس تو بعد پھر نیکسٹ جیڑے ترے سیگمنٹ سن، او 4.5 میٹر نے، اور پھر اس تو اگے جناب ہن 5 میٹر نے سیگمنٹ نا، اے کنٹینیو چلسن اگے۔ اور تساں تکن لگے ہو جناب کہ اس نے پر کتنی تیز ورکنگ ہوئی رہی ہے۔ اور جس طرح کہ کل نے ولاگ وچ میں تساں دسیا سی کہ اسلام گڑھ سائیڈ پر جیڑی سائیڈ وال ہے اور اس نی ٹاپ ہے نا، اس نی سیم ٹائم وچ کنکریٹ ہوئی ہے۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ ہن کم جیڑا نا کتنا تیز ہوئی جاسی۔ اور ہن انشاءاللہ میرپور سائیڈ پر جیسے اٹھواں سیگمنٹ سٹارٹ ہوسی نا، تے اس سائیڈ پر بھی جناب باٹم جیڑی ہے نا، اس نا کنکریٹ سیپریٹ ہوسی اور سائیڈ وال اور ٹاپ نی کنکریٹ انشاءاللہ سیم ڈے چ ہوسی۔ اتھوں تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنا تیزی نال جناب اے جیڑا وقفہ ہے نا مڈل نا، اے پورا ہوئی جاسی۔ اور 160 میٹر وچ تساں اندازہ لائی سکنے ہو کہ کتنا کم جیہڑا ہوئی گیا اور مڈل نا جیہڑا وقفہ نا او رہی گیا ہے، اور انشاءاللہ بہت جلد اے وی مکمل ہوئی جاسی۔ اس پروجیکٹ کی اتنی زیادہ پذیرائی اور اتنی زیادہ کوریج نی وجہ یہ ہے کہ اے پروجیکٹ جیہڑا نا تقریباً 20 سال جیہڑا ہے بالکل بند رہیا ہے اور عوام نا ارباں روپیہ سی جیہڑا اتھا لگیا سی، اور مڈل چوں اس جگہ پر کوئی بیم نہیں سی بنی سکنا، نہ ہی کوئی پلر اتھا بنی سکنا سی، اور اس نے وچ دلدل سی۔ اس وجہ تو جناب اس کی کمپنی جیہڑی نا چھوڑی کے لئی گئی، اور 18 تو 20 سال جیہڑا وا اتھا بے شمار گورنمنٹاں آئیاں، لیکن کسے وی اس نے پر دلچسپی نہیں لئی، اور اے پل جیہڑا بالکل اسے طرح پیا رہیا۔ اور اس کی بنانے نا جیہڑا مقصد سی، اور جیہڑے جیہڑے علاقے جناب اس نے تو فائدہ چکنا سی، جیہڑے میرپور تو جیہڑا نا وقفہ جیہڑا نا او کم ہونا سی، اور جنہاں لوکاں کی ایمرجنسی چ میرپور اچھنا پینا وے، اسپیشلی ہاسپٹل نا تساں اندازہ لائی سکنے ہو کہ اس پورے ایریا چ کوئی وی اس طرح نا ہاسپٹل نہیں ہے، اور ہر بندے کی جیہڑا نا میرپور اچھنا پینا وے، اور تقریباً 45 تو 50 منٹ نا جیہڑا نا او سفر نا کم ہوئی جاسی، انشاءاللہ فرق پئی جاسی۔ اس وجہ تو جناب اس پروجیکٹ کی ہن لاسٹ جیہڑے ساڑے وزیر اعظم سن انوار الحق صاحب، انہاں جناب او بڑا انیشیٹو لیا، اور بہت زیادہ لوکاں نی اس نے کاوشاں سن۔ اگر میں فرداً فرداً ناں لواں تے پھر کافی زیادہ ہوئی جاسی، لیکن ہے کہ عوامی ایکشن کمیٹی وی جناب اس کی اپنے جیہڑا منشور سی اس نے شامل رکھیا، اور باقی جناب اتھا نی اسلام گڑھ سائیڈ جناب ایک ایکشن کمیٹی بنتی سی، اس نے وی جناب جتنے لوگ سن انہاں وی جناب اس نی بھرپور جناب ہر جگہ پر اس کی اٹھایا اور اس نی پر جناب بہت زیادہ سپورٹ کیتی، اور اس نی وجہ تو جناب اس پروجیکٹ کی جناب اتنا ہائی لائٹ کیتا کہ بالآخر جناب گورنمنٹ مجبور ہوئی گئی اس کی تیار کرنے واسطے، اور FWO کول جناب اس نا کانٹریکٹ گیا ہوا ہے، اور اس نی جیہڑی مکمل ہونے نی تاریخ ہے نا، او تساں کی پتہ ہی ہے کہ مارچ 27 ہے، لیکن انشاءاللہ 2026 وچ اے پروجیکٹ مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ تے میں تساں کی تھوڑی جی ہسٹری دسی ہے، کیونکہ کافی زیادہ بندے ہونے جیہڑے فرسٹ ٹائم ولاگ تکی رہے ہونے اور کئی بندے پچھنے وی ہن کہ جناب کدوں بنتا سی اور کتنا ٹائم میں بند رہیا اور کدوں مکمل ہوسی۔ اس وجہ تو میں کوشش کیتی ہے کہ جناب تھوڑی جی اس نی ہسٹری جیہڑی ہے نا، او وی تساں کی بائی چھوڑاں۔ جیہڑے بندے فرسٹ ٹائم تکن لگے ہوئے، جیہڑے ریگولر ویورز ہن، انہاں کی تاں ساری اس نی ہسٹری پتہ ہوئے کہ اس نا جناب کیا صورتحال ہے اور کدوں جناب اس نا پہلا پروجیکٹ بنتا سی اور کتنا عرصہ بند رہیا، اور ساری صورتحال تساں بہتر جاننے ہو۔ تے بالآخر تساں وی دعا کرو اور اساں وی دعا کرنے آں کہ انشاءاللہ بہت جلد اے پل جیہڑا مکمل ہوئی جاسی اور اس نے اوپر جناب ٹریفک جیہڑی ہے نا بالکل چلنی لبسی، اور اساں منگلا ڈیم جو پھر اس نا ویو تساں کی تکائے کرساں۔ اے سامنے تساں تکن لگے ہو جناب اسلام گڑھ سائیڈ۔ اس جگہ پر اے سامنے تساں کی نظر آئی رہیا، اتھوں انٹری ہے۔ اور اے سامنے تکو جناب، ادھروں ویو کیا جاوے۔ میں کہیا ہن آیا تساں کی سارا ڈیم پھرائی لویے نا، کیا خیال ہے؟ اے تکو۔ ہن اسلام گڑھ سائیڈ اپروں واپس جائی رہے ہاں میرپور سائیڈ۔ احباب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے اسے نال ہن میکی اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ اس نال دوبارہ ملاقات ہوسی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑے اور بیل آئیکن کی لازمی پریس کرے۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔